السلام علیکم دوستو، خیریت بخیریت کوں میرے طرفوں سلام قبول تھیوے۔ میں تہاݙا اپݨا سنگر ریاض حسین قیصر۔ دوستو، خوشخبری، بدھ اسٹیشن کھوہ شاہ والا، رودنی برادری اور رائے برادری دی شادی ہے، خوشی ہے، جیندے دلہا ہن وسیم اعجاز صاحب اور رائے شاہ زیب رودنی صاحب، جناب ولد اعجاز حسین رودنی۔ جناب مہمان ہن ملک ریاض حسین جعفر، خاص مہمان ملک نادر حسین جعفر، ملک کاشف حسین رودنی، خصوصی مہمان نوازش علی رودنی صاحب۔ جناب 4 فروری 2026، یعنی کہ 4 فروری دا ݙینہہ ختم تھیسی تے رات آسی 5 دی، اوں رات پروگرام ہوسی۔ سارے دوستاں کوں اور وسیب کوں شرکت دی دعوت کیتی ویندی ہے۔ انشاءاللہ تساں 4 فروری کوں حاضر تھیسو، میں وی انشاءاللہ حاضر تھیساں، خوشاں منیسوں۔ شکریہ، بڑی مہربانی۔